پاکیں ہداوند نام ءَ کرام و درگوز کنوکیں۔ قصہ چو اے وڑیں، کور نامیں مردے استا۔ کور کہ استیں سکیں بزدلیں مردیا۔ صبح کہ روچا باندا مرد لوگا چہ درت، شگو دار چنگا۔ زئیپیں اسرا کہ استیں واتری کو لوگا ات۔ پرچا کہ آئی شپ کرا مدام بیم اتکگا۔ و درائیں میتگ مردم کہ استیں کور ءِ ہمے بہادریا، ہمے بزدلیا، مطلب، کلاگ گرگا اتاں و آئی ءَ را کہ استیں ہر جاگہ کلاگ و چیواک و آئی ءَ میر دلاور ءِ نام سرا توار پر کو۔ تنگ ات کور۔ ہر روز شگان، تژن۔ کور ءَ فیصلہ کو کہ ما استیں لڈ و بار کناں علاقہ ءَ چہ۔ ترکایاں دگہ ہند و دگہ آپ بندی ءَ رواں کہ استیں ننداں۔ آئی ءَ ہمے نیت کو و در اتک۔ سفر کنان ءَ جنگلی ءَ سر بو، درچکی چیر ءَ نشت۔ درچکی چیر ءَ کہ نشت، چمی برز ءَ شانک داتاں، یک شانتلے، یک کدوائیں و کدوا دو ایک مانے۔ نیتی کو کہ اے جنگلے بیدے ادا کہ استیں، اے منی واسطہ راہ توشگ بیت کناں۔ آئی استیں وڑ کو شانتل ءَ را کہ استیں گت، دوئیں ایکاں کہ دعا کو شانتل کہ استیں وتی چادر لمبا بست۔ سفر بندات کو، دیما جنزان بی، روان بی۔ روان ءَ گڑا ایشی سیر بلاڑی کو، بلا، ہما چلگزی۔ ایشی وا پاد لرزگا لگتاں، بیم ءِ آماچ بو کہ بلایاں گونی من چہ وڑا کہ استیں ڈیل بکناں، چہ وڑا کہ استیں شانگو بیٹاں۔ گڑا بلاہان گوں دروت دراباتی کو، سلام و علیکم سلام بی۔ جستی کو کہ بلاہان، شما کجانگ روگا ہیں؟ گو ما پہ شکارا روگا ہیں۔ چی شکار و اکری کاری نہیں۔ شکار و سکی ارزانی کاری، شکار ہر کس کت کن۔ شما چہ سنگا شیرک کشت کنے؟ بلایاں گوئے، شیرک مئے گوما کشگ نہ بی، بلے ما سنگا پروشت کنیں، چنڈ چنڈ کنیں۔ شی من کہ استیں میر دلاور سنگا چہ شیرک کشت کن۔ گڑا بلایانی باری بی، بلایاں کہ استیں سنگارے چست کو جا زمینا، سنگ کہ استیں چنڈ چنڈ پروشتاں۔ سجیں بلایاں ہمے وڑ کو، نی دلاور باری، بزاں کہ کورک باری۔ کورکا کہ استیں کیسگا چہ وڑ سرا ایکی کشے و ہمدا سنگی کہ استیں چیرا ایر کو، جا سنگار مشتے، ایک پروشت۔ ایک کہ پروشت۔ ایک کہ استیں ہمے تالان بوتاں، چو شیرگ وڑا زردگ۔ ای بلا بھی حیران بیتاں کہ یار، ای وہ سکیں کہ استیں زورامندیں و علمدانیں مردمے کہ سنگ و ڈلا چی کہ استیں شیرگ کشگا۔ چکو تو یک بری پدا بکن۔ پدا کہ استیں کورکا ہمے دستار کیسگا گدا و ایکی کشے، دو ایک تاں چیرائی دا و پدا انچوشی کو شیرگ درت، نی بلاہانی جانا بھی بیم کپ۔ گڑا کورکا پدا شانگا گوشی، ما اشکتا کہ بلاہانی چگل کہ استیں سک دیر رو۔ بلا کہ اردی چگل جنا، اشانی چگل کہ استیں یکدم دیر رو۔ مرچی بیا ما شما کہ استیں چارش کہ منی مطلب علم و منی زور گیشتریں کہ شمے بلایانی۔ بلاں سنگان زو چگل تا، سنگ شتاں شتاں، ما تک چماں کار کو کپتاں۔ کورک باری ات، کورک کو بلے اے رندا کہ استیں چگل منی یکی، پیسری بارا شما کہ استیں دو ایکی فرمائش کتا، دو رندا شیرک بکشاں، بلے اے رندا کہ استیں یکی منی چگل شر۔ شے وچ کو چادرا چے میں شانتلارا بود کو کہ استیں، شانتلارا چوشنتے دور دا، دور دا، شانتلو ظاہری بال کاں، چماں کار کو کہ استیں روگائیں۔ بلا ابھی بیم کپتاں کہ ای مرد سکیں کہ استیں علمدانے و سکیں کہ استیں طاقتوریں مردمے، نیشی کرا ترسگاں، چانگ و دلاورا کہ استیں وت ترسگاں۔ گڑا گوشی کہ دلاور بلاہیں سلجہ برے مئے گوما کہ استیں مئے مہمان بی، مئے ہمبراہ بی، ما استیں بلاہیں، بلاہانی کہ استیں قدردان ہیں۔ اے وجہ ہمبراہ بوتاں دلاور۔ شتاں دلاور کہ استیں لوگا۔ ہمودا شنگو کہ مانی چون کنیں، ورگ بنائیں، ترا کہ استیں ورگ وارینیں۔ تو چونکاں سادا زیر، سادے ترا دئیں و تپرے دیں، تو برو جنگلا چہ کہ استیں دار بر و بیار۔ شر۔ ساد اشاں آرتا، ساد مکن۔ بلاں اے کہ استیں انچیں سادے کہ اے میر دلاور گوما و کورک گوما کہ استیں چست نہ بی۔ کورک وجہ سادا رزو الو بلا کہ استیں بڈا کو شو دی پہ جنگلا نی ہے۔ اے ساد منی گوما کہ استیں چست کنگ نہ بی، من دگہ دار براں، داراں کہ استیں ببنداں او بڈا بکناں، اے و کہ استیں نہ بیتگیں گپے، من چا چون ببراں۔ نشت ہمدا کمو پکر جا، توجیلی سازتے۔ ہمے ساہدار زرتے کہ استیں، 10 بلائیں بنڈا گوں کہ استیں بستے، سادے آ وتی دیما ایر کو نشت۔ نشت بلاں چاری مرد گار ایں، میر دلاور گار ایں، میر دلاور ءِ حال گرگی آئیگا نہیں۔ یکے وجہ چمودا دل کو ات، یہ میر بلا کہ دلاورا کہ استی ساہدار 10 بنڈا بستا و نشتا، اشی ہاں دلاور دار کجا؟ اشی تو پریشان مبی، من کمو ادا نشتگاں جیڑگاں آں۔ من اے دہیں کہ استی درچکان ساتھ بستا، من درہیں درچکاں کہ استی بنے انڈالا چکاشاں گرینا کارا شون کرا۔ اے گوشت، واجہ چو مکن، اے درچک ما پہ کسے بڈ رودینتگاں، اے درچک کسے میں داشتگیں درچکاں، درچکاں سرٹالاں برو بیار کسے دیمترا مردما کار بدیاں۔ تو یا بندہ کسے شاں برے کارے وہ ما وہ زبون بیں۔ اے وہ کہ واجہ میر دلاور تو برو ما دار وت برا کار۔ دلاور واجہ پشت مانتا۔ او ایشی دار برے شو تے بلایانی کرا۔ ہاں، اے مردا دیر کتا، بلانی وت موتا گپاں۔ گوشی شما، اے مردا وجہ تو دہیں بنڈان کہ استے ساہدار بستا، اے مرد نیت بیتا، دہیں درچکاں بنا انڈالا چکا ایشی گری نکاری تے دا۔ ما شرے کہ شما من راہ تا، ما شتگاں، ما شر مکن کتا نیشتا۔ مردی نہیں کہ استے تباہی بلائے۔ گڑا واجہ ورگ بنانے تیار بوگا ایں، اشاں کہ استیں آپ ضرورت ایں، اشاں دلاور توار جا، دلاور دار تو آؤ، تو چونکاں آؤ دا مشکی، مشکا وڈا کن برو استیں شی آپ آپ کن بیا۔ مشک کہ استیں پلی پوستا چہ بنائیں۔ بزاں آتی پوستا را کہ استیں جوڑ داتا و برابر کتا۔ نی، اے کہ استیں میر دلاور کو ما بڈا و نبی نا۔ آپا پر بھی چاو گندتر دلاورا کہ استی اپری بھی مشکارا چارے اپری جان سائی شو۔ بڑا دلاورا مشکارا وڑی نہ وڑیا کہ استی وڈا کو گرینا کو شو، ہمودا اوٹگی لمبیا۔ ہمودا کہ استی نشت مشکار گیری کو۔ او داری شو شوازتی ہو۔ دا چیشنتی کہ کونڈگا لگے می کور لمبا بزاں۔ کونڈگا کہ لگے گڑا بلاں چاری مرد دیر کنگے۔ کونڈگانی مذاق مذاق سرا کونڈگے۔ بلاں گو برے بھائی مرد بلائیں مردی، مرد حالی بگرے، بارے مرد دگہ سل و سلکاری مکن۔ بلائی وجہ آت۔ آ میر دلاور مشک انچو کستے اشکی ایریں آپ کجا؟ گوشی، یار، شو ای وڑا مردم عذابے، ہر رو مشکا بڈا بکن ببا۔ منا کستے ما ایک اور جندہ راہ کنا، لوگ جندہ کارا سر کنا۔ ما ایک اور راہ کنا۔ کور کسے لوگ کہ ما دگہ رندی کسی ایک پند برگی نہیں آپ واسطہ۔ بلا گو دلاور تو گنوکے، ای کورا کستے ہر رو آر، اوریں کاریں، ای تو کسی دیما ترین ہے۔ میں کستے بانا نیما کنے، آری بے میں وہ جندہ کستے میں لوگاں سجنے زیری رو۔ تو واجہ تو بل تو آپا یل دے تو برو ما وا آپ کاری۔ دلاور واجہ ات واپس شا مشک کو آوری وت موتا گپاں بیا ابا۔ ای دلاور تو سکیں کستے طاقتوریں و علمدانیں مردے، ای کشی دے بوگ مئے واسطہ سکیں خطرہ ہے۔ یا مئے دے بوگ کستے سکیں خطرہ ہے، مارا ای مرد بلائیں تاوانی دور دات کت کاں۔ بہتر ہمشیں شپا میر دلاور کہ واب بی ما ای لوگاں یلہ دے رہیں سوچ لوگاں پشت مرکاں۔ مئے جند کستے ای مرداشی برکی۔ گڑا واجہ ہمیں پلاننگ کوشاں، ہمیں پلاننگ مطابق دلاور واب ایں و یہ کستے سائیں بلا کستے لوگا چی درت۔ درت کن شراگے شتاں۔ دلاور بلے آگاہ دلاور دیت کہ استی مرد، اے بلا روگاں۔ دلاور ہوں دعا کو شر قلندر جتک بلی شتگ ما ہوں ایشانی لوگ و جاگہ، ایشانی کار تو منی ہم آئیدا کسے ننداں۔ بلا واجہ شتاں، سئے روچ پند بلایاں برے، درکگا شاں ڈیکوا ملا روبائے گوما۔ ملا روبائے گوما، ملا روبائے دراو درا باتی پہ ہاں بلا شما وتی لوگ و ہلک یل داتگا، شما کجا کو روگا ہے؟ شی کہ ما واجہ چوشیں چوشیں مصیبتیا کپتگیں، میر دلاور نامیں مردے کہ استیں مئے اودا ما چو چو ڈیک وارتا، مئے مہمانے مارا اشیا کہ استیں تن مسا دلا داتا۔ ما ہمشی بیم و ترسا وتی لوگ و جاگہ کہ استیں یل داتگاں، درانڈیں و روگائیں۔ ای و میر دلاور کہ استیں کورکیں۔ اشیا کہ استیں اے روچ ٹکا درکے، مغربا کہ استیں ساری وتی لوگ اشتیں، چوشیں بیمناکیں مردمے شمارا گلینتا، او شمے سر ببا۔ ما ای شمے حال بگوشی کہ شمارا کورکا گلینتا، شمے واسطہ ہچ پش نکپی، شمے اے چلگزی، شمے اے بلائی، شمے اے طاقت، شمے پوریں کہ استیں، شما وتی قبیلہ واسطہ کہ استیں داگے۔ کورک کہ رشمار ترستا، گوشی، تو چیزانے ملا۔ ای مردی نہیں، مرد آپتی بلائے۔ گوشی، بابا، ای بلائے نہیں، برے من شمارا بنا، گوشی، نا ملا۔ تو سکیں سلیں مردی ہے۔ تو مدام کہ استیں ہمے وڑیں لچی و لپنگی کنے، دو مردم برے گرک کنائینے، وت پشتا ماندے روے۔ ایشی نا بابا، منا پلانی قسم، ای مرد میر دلاور نہیں، ای مرد کہ استیں کورکیں، ای مردا جان نہیں، شی کرا مترسے۔ شی نا۔ گڑا بہرحال ملا روبا کہ استیں مزنیں محنت و سماجتی ءَ رند گوشی ملا، یک شرطیا ما میر دلاور کرا کہ استیں روگا تیار بیں، ما سادے تئی سرینا بندیں، سادے وتیا۔ او تتک مکنے۔ مارا گو کہ استیں میر دلاور دیمی بکنے و تو پشتا مان بدیے، ایس نوشیں گپے بی، لہذا ما ترا بند۔ شر۔ واجہ بلا یکی ءَ کہ استیں سرینی مضبوط، جیشتے مور محکم بست و سادی، سادی کہ استیں ملا روبا، ملا روبا شری سریں رہبریں روگاں۔ کورکوں کہ استیں اودا ترس توکائیں کہ ہرتی گندے بلاہاں حال گے، ما استیں چوشیں دلاوریں مردیاں کہ روچ ٹکا و داں ضعیفیں اسرا رند کہ استیں ما در نیایاں۔ اے منا و گپ کنا یل دیاں نا۔ لہذا اشانی پدا واتر بوگ و درآیگا ساری من در بیایاں۔ ہاں، ہمے شش و پنچ توکایا و نیے دیگو کہ من در کایاں، میر دلاور و کورک کہ استیں درت چم کپتاں یا سئیں بلا گوستیں ملا روبا۔ میر دلاور اوشتات، اوشتات، وتارا کہ استیں ڈڈی کو، ملا روبا کہ نزدیک بی تواری کو، آڑے دیوسیں ملا۔ ترا کہ استیں من سئے روچی کاری بستا کہ سئے بلا ترا مرینے گو آرگ نبی تئی گوما۔ ترا ہم گوشتا شی یکی شپ تو گرو بیار منی کرا کہ ای کہ استیں فرار بیتگا تتکگا۔ شاما کہ استیں کشاں۔ تو سئے روچ جتا بلایانی کہ استیں دیم ریت۔ بلایاں چاہے ملا قلندرا جتا ہی ملا مارا تو کشاری نگا آرتا ہوا۔ گوشی کہ صبر بدار، من کہ استیں یبری سئیں بلاہاں کہ استیں گو نپٹاں پدا من کہ استیں تی کاراں کناں۔ بلاہاں کہ گپار عشق کو دستان توکیں کو چٹے تا ملا اس رینا بستگا، ملا نی پشتا گرے۔ تچم، تچم بلا ملا گرے، گرے بی ملا۔ ٹکری راہ کہ استیں شتاں اوشتاتا نی، مطلب اے ہلک چیز اندیم بیتاں اوشتاتا چارتے بی ملا کہ استیں ساہ داتا بلے دنتان درایاں بلائی چیر دا لگتا گوشتے پارا کشاری نگا برتا وانگا میں سرا کندے تو دیوس کو مردیا بتا۔ قصہ لاس۔